السلام علیکم سنگتا، خوش ارے پہ خیر ءِ؟ اللہ نمے خوش تخے۔ انشاءاللہ ننے بھی یاد کرے، نن نمے مڑے ہر ٹائما یاد کینہ۔ انجو پھگہ نا نن تینا خننک زمانہ ءِ دا حکمران آ تینا خننک کہ اسٹ ایلو آن ہندن دا پھلنگ کننگ دا ہر گڑاٹی، یعنی دا گڑاٹی مچہ مست ئنا ہندن زمانہ ٹی تولمہ نا قصہ اس بریرہ کہ یعنی پیشنگار شکار اسٹ تا ہنا مستی خنا نسخل اسے شروع کرے، ہنداکا نسخل ئے چٹینگ ٹی ئسک۔ ایلو بس ہرا یرہ نسخل ہمودے کہ او چٹے یرہ نوا بجان تا گڑاس زرے شروع کرے اونا پنڈو ئے چٹینگ ئے۔ مسٹمیکو کہ بس بننگ آئی تو ولو تس دافتے پا یار ای بھاز اشتافی اٹ، کنے اسہ منس نت ئنا ایتبو ای کاو۔ داسہ نا ننا سنگت آک کہ ارے ہندا مثال it a Bush مریک، او سیٹ آ تولک وری، اے اونا ہمو بجہ چٹینگ کوشش کے، اے بریک پائے کنے ایتبو کہ ای جوان داسہ نا ننا ہندا زمانہ بسنے۔ انشاءاللہ وری بھی پین قصہ بنفون نمے، مہالو بنفینن نمے، انشاءاللہ وری بھی بنفون۔ فی الحال دا وخت آ کہ ارے نما کچاری ٹی ہنداخہ مختصر بسن، یاد کینہ تینے کہ ننے بھی یاد کبو، نن نمے یاد کینہ ہمیشہ۔ انشاءاللہ ننے یاد کیرے، انشاءاللہ نن نمے ہمیشہ یاد ان۔